ਬਾਬੇ ਦੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੀ ਸੈਣ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਜ਼ਿੰਦਾ ਰਹੀਏ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਤਸਬੀਹ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦੀ। ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਦਾ ਦਾ ਰਹੇ ਹੋ ਮੈਂ ਅਦਰਾਨਾ ਬਾਬੇ ਦੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੀ ਸੈਣ ਉੱਥ ਆਈਏ ਜਿੱਥੇ ਕਮੀ ਨਾ ਤਖਤ ਬੈਠਾ ਸਾਢੇ ਤ੍ਰੇ ਘੰਟੇ ਖੜਨ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਚਾਚਾ ਸਲਮਾਨ ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਆ ਨਬੀ ਦੀ ਧੀ ਆਈ ਜਿਤਨ ਮਾਤਮੀ ਅਦਾ ਰਹੇ ਹੋ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਚਾਚਾ ਸਲਮਾਨ ਮੈਂ ਥੱਕ ਪਈ ਆ ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਦਿਓ ਮੈਂ ਬਹਿ ਜਾਵਾਂ ਇਹ ਜ਼ਾਲਮ ਦਾ ਬੱਚਾ ਦੇ ਜ਼ਹਰਾ ਕਿਉਂ ਆਈਏ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਉਹ ਜ਼ਾਲਿਮਾ ਮੈਂ ਬਾਬੇ ਦਾ ਹੱਕ ਲਵਾਉਣ ਆਈ ਹਾਂ ਜ਼ਾਲਮਾ ਦੇ ਨਬੀਆਂ ਦੀ ਤੇ ਵਿਰਾਸਤ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਹੱਕ ਹੀ ਮੈਂ ਲੈਣਾ ਵਈ ਤੂੰ ਮਸਲੇ ਤੋਂ ਭੁੱਲ ਗਈ ਏ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਏ ਮੇਰੇ ਕੋਲ ਹਿੰ ਗਵਾਹ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ ਬਾਬੇ ਦੀ ਸੰਨਤ ਇਹ ਜ਼ਾਲਮਾ ਦੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਸੰਮਤ ਪੇਸ਼ ਕਰ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਕੰਬਦੇ ਹੱਥ ਦੇ ਨਾਲ ਸੰਨਤ ਕੀਤੀ ਏ ਸਾਹਮਣੇ ਇਸ ਕਮੀ ਨੇ ਕੋਲਾ ਮਾਰਿਆ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦਾ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਹੋਏ ਇਹ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸੰਨਤ ਦੇ ਪੁਰਜੇ ਕਰਦਾ ਰਹੀਏ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਨੋ ਦੇਵਣਾ ਤਨਾੜੇ ਮੇਰੀ ਬਾਬੇ ਦੀ ਤਾਰੀਰ ਦੇ ਸੰਨਤ ਦੇ ਪੁਰਜੇ ਤਨਾ ਕਰ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਏ ਮੇਰੋ ਦੇਖ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਧੀਆਂ ਇਹ ਜ਼ਾਲਮ ਦਾ ਬੱਚਾ ਦੇ ਕੋਈ ਹੋਰ ਗਵਾਹ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਲਿਆ ਦੋਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਕੀਤੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਦੀ ਓ ਮੇਰੇ ਲਾਲ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਮਾਂ ਇੱਕ ਕਸਮ ਚਵਾਸੀ ਇਹ ਸਾਰੇ ਜਿਤਨੇ ਜ਼ਾਲਮ ਬੈਠੇ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਂ ਦੀ ਲਾਜ ਰਖਾਏ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੋਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਕੀਤਾ ਦੋਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਰਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਇਹ ਜ਼ਾਲਮ ਦੇ ਪਾਸੇ ਦੇ ਕੇ ਆਦੀਏ ਸੱਚੇ ਪਿਓ ਦੇ ਸੱਚੀ ਧੀਆਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਹੱਕ ਦੇ ਰੋਵਣਾ ਤੈਂ ਉਤਨਾ ਜਿਤਨਾ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਸ਼ਹਿਣ ਚਾਹੁੰਦੀ ਏ ਹਾਏ ਇਤਨੀ ਗਰੀ ਜੋ ਨਾ ਲਾਲਾ ਮੋਮਨ ਗਵਾਹ ਬਣ ਜਾਵੇ ਇਹ ਜ਼ਾਲਮ ਆਦੇ ਨਹੀਂ ਜ਼ਹਰਾ ਤੂੰ ਮਸਲੇ ਤੋਂ ਬੋਲ ਗਈ ਏ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਜ਼ਖਮੀ ਥੀ ਕੇ ਜਿਹੜਾ ਘਰ ਆਈ ਹੈ ਨਾ ਜ਼ਾਕਰੀਨ ਪੜਦੇ ਜੋ ਮਾਂ ਘਰ ਆਈ ਤੇ ਧੀ ਨਾ ਸਜਾਤਾ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਜੋ ਮਾਂ ਜ਼ਹਰਾ ਹੋਏ ਧੀ ਜ਼ੈਨਬ ਹੋਵੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਹੋਵੇ ਕਿਵੇਂ ਨਾ ਮਾਂ ਸਜਾਣੇ ਮਾਤਮੀ ਰਦਾਰਾ ਮਾਂ ਦੇ ਪਾਸ ਦੇ ਕੇ ਆਦੀ ਅਮਾ ਇੱਕ ਬਾਗ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੇ ਸਰਦਾ ਹਾਲ ਕੇ ਇੱਕ ਵਾਰ ਛੋੜੇ ਮੇਰੀ ਸ਼ਹਿਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਓ ਮੇਰਾ ਬਚੜਾ ਗੱਲ ਬਾਗ ਦੀ ਨਹੀਂ ਉਹ ਕਮੀ ਨੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਦੇ ਰਹੇ ਜ਼ਾਰਾ ਤੂੰ ਮਸਲੇ ਤੂੰ ਭੁੱਲ ਗਈ ਜ਼ਾਰਾ ਤੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਹੀ ਜਿਆਨਾ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਏ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਜ਼ਰੀ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਜਾਗੀਰ ਮੈਂ ਕੁੜੇ ਵਣਾ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਇਹ ਨਾ ਖੜਾ ਜੋ ਜ਼ਹਰਾ ਤੂੰ ਮਸਲੇ ਤੋਂ ਭੁੱਲ ਗਈ ਏ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਫਿਜ਼ਾ ਮੇਰੇ ਕੋਲ ਆ ਮੇਰੀਆਂ ਚੰਦ ਵਸੀਤਾਂ ਹਨ ਉਹਨਾਂ ਤੇ ਅਮਲ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਜਨਾਬੇ ਫਿਜ਼ਾ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੇ ਕੋਲ ਆਏ ਫਿਜ਼ਾ ਮੇਰੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਹਨ ਛੋਟੇ ਹਸਨ ਏ ਅਮੀਰ ਹੁਸੈਨ ਏ ਗਰੀਬ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਛੋਟੀ ਔਲਾਦ ਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਇਹ ਰਾਤ ਏ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦੀ ਬੜੀ ਔਖੀ ਰਾਤ ਫਿਜ਼ਾ ਹਸਨ ਏ ਅਮੀਰ ਹੁਸੈਨ ਏ ਗਰੀਬ ਮੇਰੀਆਂ ਚੰਦ ਵਸੀਤਾਂ ਹਨ ਇਹ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤਵੇ ਸਣ ਜਿਸ ਵੇਲੇ ਵਾਪਸ ਆਵਣ ਮੇਰੇ ਮੌਤ ਦੀ ਤਲਾਹ ਨਾ ਦੇਵੇ ਹਸਨ ਨੂੰ ਬੇਸ਼ੱਕ ਮਿਲਣ ਦੇਵੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੇਰੀ ਮਈਅਤ ਨਾ ਆਵਣ ਦੇਵੇ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਜੀ ਇਵੇਂ ਹੁਕਮ ਉਸੀ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਧੀ ਦੇ ਪਾਸ ਦੇ ਕੇ ਆਦੀਏ ਉਹ ਤਬਰ ਕਾਤਲ ਸਦੂਕ ਲਿਆ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਲਾ ਕੇ ਰੱਖ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਇਵੇਂ ਦੋ ਕਫਨ ਚਾਹੇ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਧੀ ਦੇ ਪਾਸ ਦੇ ਕੇ ਆਦੀਏ ਇਹ ਹਿੰਦ ਤੇਰੇ ਦੋ ਕਫਨ ਤੇਰੇ ਅਮੀਰ ਫਿਰਾ ਦੇ ਇਹ ਦੋ ਕਫਨ ਤੇਰੇ ਅਮੀਰ ਫਿਰਾ ਦੇ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਅੰਮਾ ਕਫਨ ਤਾਂ ਇੱਕ ਹੁੰਦੇ ਦੋ ਕਫਨ ਕਿਉਂ ਉਹ ਵੀ ਅਮੀਰ ਫਿਰਾ ਦੇ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਉਹ ਅਮੀਰ ਏ ਉਹਦੇ ਜਨਾਜ਼ੇ ਚ ਲਗਸੜ ਤੀਰ ਤੂੰ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਚਿਕਸੇ ਵੱਧ ਦੂਜਾ ਕਫਨ ਐ ਰੁਮਾਲ ਪਿੜੇਨੀਆਂ ਤੇਰਾ ਬਾਬਾ ਕੋਈ ਮੰਗਸੀ ਕਪੜਾ ਹੋਰ ਦੀ ਪਛਾਣੀ ਪਟਸੀ ਬਾਬੇ ਨੂੰ ਆਖੀ ਅੰਮਾ ਰੁਮਾਲ ਰੱਖ ਗਈ ਮੇਰੀ ਸ਼ਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਏ ਜ਼ੈਨ ਬਚੜਾ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸ ਵੇਖ ਤੇ ਮੇਰੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੇ ਤੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਡਾਢੀ ਪਿਆਸ ਲੱਗਦੀ ਏ
کس ویلے تیرا ویر پانی منگے اوندے منگن چ دیر ہوے تیرے دیون چ دیر نہ ہوے او جنت دا سردار حسن امیر امیر مزاج رکھ دے پیاسی برداشت کر لے سی بھوک برداشت کر لے سی ماں دا وچھوڑا برداشت کر لے سی میرا حسین میرے بعد رووے نہیں بلاوے بھائی ماں حسین دی رو اتنے ہائے کر کے ہوندے پئے ہو میری سین میرے مولا دے سامنے آئے میری سین دی آواز آئی یا علی میرے والے پاس ویکھو میریاں چند مسیتاں ہیں انہاں تے عمل ضرور کریں کوئی تلانی مجلس نے میرے والے پاس ویکھیا ہے رات دا کافی سمرا ہو گئے سردیاں دی رات میرے مولا دی آواز آئی حکم کرو زارا میری سین دی آواز آئی حسن دا بابا حسین دا بابا ساریاں وسیتا منے نہ منے لیکن میرے بعد چٹے دی گھر نہ ہوئے میرے مولا دی آواز دی گھر تو میرا اپنا ہے میں کیوں نہ آوا میری سین دی آواز دی میں ٹولی ونی ہاں میری زینب نو شرم آدی ہے جس ویلے میں جیندی آمی میرے بعد میری کنڈ دا سہارا گھن لیندی ہے ہن میں ٹولی ونی ہاں جو میرے بعد چٹے دی گھر نہ ہوئے میری سین دی آواز دی آلی میرے بعد شادی ضرور کرے میرے مولا دی آواز دی زارا تیرے بعد شادی آدی مولا شادی دہی واسطے آخ ہے جو میرا بھرا کوئی نہ مولا اس واسطے میں آخ ہے جو میرا بھرا کوئی نہ مسلمان کو مرے دل میں چاہیے جو میری دیا دلا آدمی زدار حید جواب دے جنا پھرا کوئی نہ مسلمان گھر آگ ماریا جنے تھارا بھرا ہے کدی اس بازار کدی اس بازار آدھی چادر دیو میں ماری دی بھیڑا بلاوے بلاوے بھئی بی بی آدھی چادر دیو میں اس بھیڑ دی بھیڑا میری سین دی آواز آدی آلی میری چالی قبر بنا میرے مولا دی آواز آدی لوگ ایک قبر بنے دین آدی لوگ ایک بنے دین میں مسلمان کدا لگ رہے میری سین دی آواز آدی آلی میری قبر دے نشان نہ بنا منبر دی قسم ہے میری سین ہر کوئی آوے میری حسین کو ہر جو میرا میری قبر تلے ہی آوے میرے حسین کا جو میری نہیں نبدی جتنے ماتمی ادا رہے ہو اگلا وین کر کیا دیا علی میرے جنازہ دیلان اقراوے میری سین دی آواز دی ہے جنازہ دا اعلان اس واسطے آن دی کوئی نہ کراوے میرا کور نہ دے میری دو چھوٹی اولاد جو میری قبر تے رکھی لینا اڑن جتنے مادمی ادار آیا حسن حسین آنے دی قبر تے آئے حسن دی آواز دی او نبی آنا سلطان آنا اما بیمار نانے جواب نے دیتا واتا کھانا کھان نہیں آئے اور نانا پانی پیمن نہیں آئے ماں بیمارے نانے جواب نے دیتا حسین دی آواز آدی حسن تو امیرے میرے ریکھا میں غریبا نانے دے پاس دے کیا دے نانا او امیرے میں غریبا آواز آدھا دے دے ریکھا ابا بیمار نہیں اما زخمی ہے آواز میری سین دی آواز آدیے میرے سونے لال جس ویلے نانے کوئی ہنگو نانے نو ہر دکھ نسائے
میرا ایک دکھ نہ نشائے حسین دی آواز آدی نانا تیرے با تیرے اوٹی بھو مرے میرے قبر شک پریے دوہ کترانو آنگا لائے آدھر گھر والونجو ماں مر گئی رے دوہ چھنا دے ٹورے بھج دے آنے پیرے نانے کوئلے چھوٹیا ہوا چھوٹ دیا آنے حسین دی آواز جتنے آدمی ادادار ممبر حسین جی قسمیا قدس تندیس دیئے فیزا دیا آزادیا بسم اللہ کھانا دیوا پانی دیوا حسین تا چپ رہے حسین جی آزادیا مینہ دے کھوائے حسین جنہ دیا ماما مارو نرونا کو کھوڑے یار نہیں ہونے حسین مانو ملے حسین مانو نہیں ملے میرے مولا دیا آزادیا آج پگ تھی گیا ہے سارے ملے تو ساتھ کیوں نہ ملے میرے بولا دی آواز آدھیا بابا فخر مریم میں فخر عیسیٰ میری ماں سڑے سے مزاں ویسا کتنے مات میں ادارے کفر دبان کھل گئے رو رو پیا دیے آقبر مویا او میرا غریب بچنا حسین لے آیا جنہ جگر پانی آدھے ممبر حسین دی قسم مادہ اکل بار کیا دا مانا کھانا مگدا نا پاری مگدا اکل بار نا ساس کی وے کنڑیے برچی او علی اکبر بی کی وے اصغر لو دفنان کی وے چڑن دے پردے جتنے بات بھی ادا رہے ہو علی بادشاہ اکبر کی تے روکیا دے رمون دیکھ بھی رو تشا بڑی دا ماتم حسین